مراحي مركوسهم نتفق نغيسهم نحجز كيف ارسم عبيدنا يزلو سرا يوم تفوسهم عبيدنا يزلو عبيدنا يزلو عبيدنا نعانا وي هوي تفخر واج قدامو اندرا عزر جيت مالتما سكروا سكرا حليلهم يقولوا ادفقوا إريترا أبي أبي الله الحجوزي أبي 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 الله الحجوزي أبي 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 لبركوينو حسابهم تبدي الساعات معلقات ستمنو قلايو بزعبك وحوي نليلهم قريو كم صخر رحيقهم قوقيرهم بلايو الفتواتهم عبيدنا نيو حيدتهم كنت عرب يوم غنى عسو حيدهم كيبهم حج حاليهم نسفرسو عبيدنا يوزلو إلا ويتواصل عبيدنا يوزلو سرايا تفوزو الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عبيدنا يوزلو ودي يوصلتا بريوز سعر كواج واج وي هويتا يبلالو مري سكتر عقلي قريب يغوى عبيدنا يوزلو إلا وتبصم عبيدنا يوزلو سرايا تفوز الطايب والله الطايب نحنا زين غلو يلا انتم يلا نحنا زين غلو عبيدنا يوزلو وسنو معتلو درت حيرك بزبلو كم تزدينا يوم ولا مساقلو أورينا مدر بايتاي صقر مالو نصنع حسبية عقلي تعمقيتنا حدا أطلال كرعاتنا ناي حنتلا ناي ألبرت أينشتاين تغسي if you do the same thing you should never expect different results ስለዚህ at some point see maybe it's us كنبل كنكلالنا نحنا نفسنا ጥራይና ክንቋፀር ንኽእል እምበር ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ኣብ ሱዳን ዘሎ ኩነታት ኣብ ሶማሊያ ዘሎ ኩነታት this is beyond our control ምክንያቱ ሓደው ከምዝናትና ካይዳ ዘለዎም ሃገራት ኣይኮኑን እዚኦም ሃገራት እዚኣቶም ብመሰረቱ እዚኦም ሃገራት እዚኣቶም sorry ፍርዲ ኮነን ግን ክዕረዩ ዝኽእሉ ይኮኑ أمين إرترا إناف ريسورس يبلا نزوم سبازياتهم كتقريهم ويكا بناقيركا عدلكا نمقبار تدي كوينو at least إثيوبيا سي كندي جزيا إرترا نشركنتن نزوباو كنتاتنا نتصبنا بلنا كنتصبنا غل أمين قالك تفعلنا يتي حبرة سبنا زلوا قطعي أبزي سخات بلو زلغا diplomatic language زقم فليو نتصمدو زك أوم زنبر السب قرب دا نتعرى ناتو نخمزة عينة سمعتي كنت ديسكاس أنشارو نخل تسرح ونكبت زبلالو رجاتاتي دي ما تزالو سلازي أتي منغستي بوغن إيرترا يخون بوغن بتقراي زلو نتزالو صمدو كند من تاي سيريس لحيزو موزو لمنا حدا فلي زبلا قاتامي كوين زلو إسرائيل من البات خطاتيلكم أنت خينكم إسرائيل قبل إيران متأنا سفح متكات جيرالا بزو تلوا كل وزغل مونغو كليتين ترايدي كونه كابانا روحا يكون انت جغرافيكاوي كما متاناتهم سو ترايدي كونه دما حوتي ابغربيتنا له تحتو اسرائيل نبي قطعت كي تخل سلازي مجمريا نناتكم تعزبتي ابزارس زي ببناتكم كل زي مسناي سكيورتي حتى نايزو بانا اتا هيسكا سلازخونه تكداي بوسكا كنجمر معناتو صاتكم ونه تكونات تعزبوا سلازلهم بدانيل نجمر أنا نفسي راكي راح جمري لاسي anyway جميل الله thank you وانا بحكي هلو كنتات
على مچم معلتي صباح معلتون انت خند مص ابدين قمتلو خناتات يدلو قليغا وان فوتوس دينا نابوي صنيحون كبال خلي مالتي من انا اسرائيل نا ايران انقله اجي تقند قداسي كم دخلاتنا زينا نكاتاتل دلنا يدقصل دلو خناتاتيو اسرائيل تي خناتات باسخي مصخلو نكليراو حيل خي حازو خلو وشت عامت رو نحنسا وشت غلطة ورحية وشت حمشت ورحية وشت 3 عامات تقالات يقالالت يوجن أبزن حلفا قربا وارحسي حدا نقر تغير نقر اللو مو ندابلو قد محجونكم تقبروا نيرو هريمو مالو بناي إيران مقدد اللو خاء بتناتا ما قالالت preemptive strike مالتي ولا 5 إسرائيل سامع له مالتي إسرائيل دا يمر إيران تنكيفاتو ما يكونن إيران كاتن كيفاتنا دي كونس هذا معلت قال لك يتكبر ذو نيوكلير وحيل انت حيزا قندي قداياتنا هنا نكون ابتناي نتاني حزب ولا مدرخه اذن قبر دلنا ون معنا طرح لنا يكوننا نزو زوبانا لنا ناون يلو ناي سوريا ناي لبنان تقيسو سالاتي حيلتات نتغيره ساتن بس منغستاتنا دلو مقدي حج 5 انفت ايراني سخاتكم ون حزب ايران وانت العلم مبال مالتي سخاتكم انصار حزب ايران ديكون ناس انصار منغس ايراني ناخذ كل غزي خمي دارغاتي وقخ العال كل هاجرات نبري خمو بحال بمقدي بايران كا عصفا ملسخم دهبو فلطيو كنهبينا اب حصر زبله زغيراتو دلا اسرائيل قال زبلتي كلاتنا نصبيه مالتي اجيت ابتي نعنا خم ايرترا نغدا سلخونه ابتي صلوا منادانا بسعودي نيمن دصلوا صلواتاتي مالتيو ناي سعودي تخينو اي ثينك بحصر دبل بزي دارغا شركه ناي اسرائيل كتبلا تخيلي خا مخنياتو تي امونغو كاب اسرائيلنا امونغو كاب اسرائيل كاب ايران حدي مرصته بحال سعودي سي اسرائيل كمرصو بتناي سوني شعاد بحالالو بتناي زوبانا حيلدي تصافالو مالتيو ناي ايران حيل خا تي بفراكسي دغبروا اب لبنان هنا سوريا هون جخا اب يمن مالتيو معنا خا قربت يمن يا يمن كاتهم حث خا منادا ابتناي غازامس مص دحر ايران بسهر متقلد ارغا مقصلتا اصابعتنا ايران كتبلهم تخليخا حجي ابزا ساعات زياون مغلص على موصي مالو تمحتي كم زتا خوينس نحنا ونقبر لنا قال زبليو بزخا امريكا خالاتو مالت سلازي تي مدرخ ناي كلاتن بزا امريكان حتى تحرم اسرائيل كتحجز ايران كت ولا دايركت تدهرماتا انصارات كونلو بحد وقل السعوديه تكالخلو زي ترامب قيدو دغبر رسم معات ون اب قمت اتي خامالتي زغلو كي اخلنا خا حجي تي اثيوبيا تغبر دلا نقيه بحر دون موت وادو نقل خا نزغيه بحرس بوغنو تنخف ነገር አለው ማለት እዚ ግን ኢንዳይሬክት ለአምበር ዳይሬክት ለባህል አይከል ናይ ኩሉ ኤርትራ ኻ እዚ ሎሙደ ይኮነ ኻ ቅድሚ ናጽነት ጀሚርካ ድሕር ናጽነት ደላ ዓመታት እዚ ዞባ ማእከላይ ምብራቅ ካብ ከምዚ ታድሒን ይፈልጥኒ ሕጂ ዕርያን ዓበይቲ ሃገራት ድታኸሳል ደለዋ ዳ ይኹን እምበር ኩሉ ግዜ ቀውጡ ምስኮነ ማለት እዩ ሕጂ ኣብ ተቀውጡ ዝኾነሉ ስትራቴጂካዊ ምሕዝነት ደሊኻ ኤርትራ ከም ሃገር ኣገዳሲት ሃገር ምሕዝነት ድላይ ሃገር ትከውን እያ ማለት እዩ ስለዚ እቲ ሉላውነት ኣኽቢሩ ዝኸይድ ሓገዝ እንታይ ክገብር እንታይ ሽርክነት ክህልዋ ዳይሬክት ለኤርትራ ድምልከታ ነገር ዋላ ተደይኮነ ተገዲዳ ትገብሩ ነገራት ኩሉ ክእል ገላ ሕጂ ዝኾነ ኮይኑ ኣብ ማእከሉ ኢና ዘለና ነቲ ኩነታት ግን ንኤርትራ ኩሉ ግዜ ኣገዳሲ ዝገብሮ እቲ ዞባ ሰላም ክህልዎ ጥራሕ ደይኮነስ ቀውጡ ክህልዎ ይኸማን መሊሳ ኤርትራ ኣገዳሲ ትኾን እሞ ስለዚ ነቲ ጂኦፖለቲክስ ናበይ ከም ተዓፃፀፍ ክንሪአና እስከዞም ኣሕዋትካ ድብልዎ ክንሰምዕ እሞ ካብኡ ከዓ እስከ ሓድሽ ሓሳብ ተመፅሕ Thank you, Danny. I think it بعبي تقيس كاجن عن تايم بالكو قرب تعتون كن كيرالكم كيب لكم إيرترا أبزح الجزء لنا يزوبانا ويونتي استراتيجيكا كمان تاناتنا أبجمتي تيخا تودد دما ده بفلا يحوت متقع تغبر كوينو ويون زخانة نجار كجبر تقينو أنا بغتك تسألوا الناس خذ زوبا قبل المخانو تي ناي أمريكا أكايدا يكون ناي إسرائيل أكايدا يكون ناي كمونتي إمارات بتكبابينا
تتقاملو زلا حد legitimacy نيتي عف دقة بحري دو ولدو بدحر مقارجة زقبر زلو نوعو عم مدفع إذا حجي زفتر زلو كنتات بفلاي دما إذا حجي زقبر زلو متكعتي أي قبر يزبلانه بعوت ناي إسرائيل كزازة من دحر قينو ني نتنياهو قبل التنة تيبو زودا عند دحر قينو تكوينات كم تسبل وصل دانيال تبقر كايو زي نملو تزوبا حد عبي مفتحين قبرو لنا إيران تدخلو كبابنا معكلاي مبراق ربيشا زل هجريا سلازي إيران تعرينا لكم الترجيم تعرينا لكم نحنا undisputed خونز ودا درنا زي بلنا بوس نايز كبابن احنا هنا إسرائيل أبتبلو له درجة يحجون وكوز ودا درا لان إيران ساكندو أي شجرة من جن generally نتنياهو complete domination نايت زوبا كرغاغس كلو نا أمريكا هجمن دما بومسوت لجيبو زخيت سلازخونه نعنا بخميك صلونا يخلاب زحجز لنا يا مدرخ سيراك مغنياتو إيران حنت كابتنة باور بالانس أم مقبار أقداسي ترازي نبر هاجر سلازخونت الانترنت ستيبل يلن دحري خستاو هينو كاد سبق أصل بطعمي أقداسي وان ندبر زلنا حدثي كابزي وقع كنمز وقع مجمارة إسرائيل أب قازا كايلا وقع أب قازا تعويتنا أيبولون كعوتها يكونون يمنيرهم أب إيران كعوتهم الكا مزراب تخبابي زي مفلات رايو خون دخل مخنياتو كوم عينت وقع عوات يدخلنها 13 كيلومتر تراحي أنزلوها هاجراتين بزيت رتر إسرائيل ناي أمريكا دقف وسخكا ناي آير ناي روحو تتوكاسي صبر التنتالوها حجي نبحاتكم أكن مصعي صار متكعتي ناي إيرانون أب إسرائيل زن بجمير له سلازي تي علامة نيكلر خيت بومب خيت معبل زبل ما مخنيتاي جن if anything is زقبر زلو حجتهم serious analysis زقبرو foreign affairs الحالفة إسرع حمد subscribe قبله foreign affairs زلو تتنك أمام زارب زلو إذا سناي بحكي وتسيد كم تسخل ديو مزول دلهم هنياتو بزيت رتر كم تمالز قبرو زمزلو سمون تقصيل بزح نجر خبالاشي بزح نجر كهاسي ما حسيتها بقندون بحزب إيران أنا بصراحة بناي بترول كله على إسرائيل زي خيدر لخن إيران مس أمريكا عند صراحة حجتي حزبي مستي من قصة بفلاي كم زي عينت كنتات كم تسخلو كواناز قدوديم وهي كماناهم مخنياتو نتي من قصة ناتهم كدعت كله خليهم أبزنا بتن كوينهم دسور تزيلو من قصة ناتهم أبدقوهم كهت كيرولهم ذي قبلوا حزبهم إيران سلازي تي عوض انتاي تعود تبلو خنرينا جن زوج بقلل كوتا دخل يكونن حادك هلاي تحجي زم أناليسيس قبرو عبيتي زبلو زلون تاي إيران تاخت قبر حارب على بقطات قبرو درو جميراتو زلاي خالد بزم هوتز بالكام قربتنا تقبرو خالد بسوريا خوينات تقبرو بزح نقرات كله خيديو نعانا من الباش كم إيرترا هم هاجر متن تبقى أربعة خسقلو ناس خل تبقى هوتي زقبر نقري زقبرو نقري أبو وير أهو بهالي نبر if anything نعانا حما نقرات يقولون حما صعب كم تسهل مخنياتو السم متقعتو خبرو خلو تمهوتي زخون تخون هاجر مركبة بسلام كتسجل تدليا أبقى ما قبل بحري أبنا إيرترا مثل خم يمزغور نيرم حلو في كذا سازي من الباش حدا يوهات أبزي قدمنا زلوا أمزي نحنا تحسيتهم بسلام خي if anything انت أقل نقرأ له نحنا تتكلم تريكون تحسيتين خوينا مخنيات نحنا كده اليوم بتين داتواجو بتخاء خال أي كده اليوم زم عبيت هاجرات بالو مخنياتو بخلتي وجن دحري حما نقرأ له مركب عايز كتنقاسو ألسينه نظام هوتوي دبدبوهم ينبع عبيت خستاي جرم جن مسائلات اليوم زي قللتي خبيت برات نبلو نحنا
بخوم جيرم بزح انقفاتات قبل خليهم مها بخلتي وقنا يتقيا بحر خم تقاتيمو من ركبتن كاساسه لان هذا صبيهم فلتو يمتم عبيت بهلا غرات ስለዚህ if anything ንሓና ዘስግ ነገራት የለን ግን ኣብ ጎረቤትካ ውግእ ክህሉ ኣይደልንኻ ምክንያቱ ንኩሉ ለሲና ኢንሹራንስ ኣይበራ ክበሎ ንኩሉ ነገራት ጽባእ ኣይኮነን ስለዚህ ኣነ ብዙሕ ዘሰክፈ ብናም ባህላየ ዝውግእ እዚ ኣብ ሓፂር ግዜ ዶ ክህሉ ምክንያቱ 2000 ኪሎ ሜትር ተማጢጥካ ዝግበር ውግእ ኣይክህሉን يعنى Thank you Sirak. ናይ ብሓቂ ጽቡቕ I think the audience ናትና ከም ዓይነት reassurance ኣገዳሲ እዩ ሕጂ ከም ትብሎ ዘለኻ right now እቲ ballistic missiles ናይ ኢራን ኣብ ቴል አቪቭ ኣብ ካልእ ዕላማታት ናይ እስራኤል ክወርድ ጀሚሩ ከም ዘሎ ንርኢ ኣለና እዚ ድማ ነቲ ኣትሊስት ብሚድያ ዶሚኒየንት ሓይሊ ከም ዝኾነ ምሉእ መዓልቲ ክዛረብዎ ዝወዓሉ at least balance كتحز خليه مالت تيراك زبالك ولا حنت كوسخل زخل هيكونن انتي حجابزي امريكا بمنقدي بريزيدنتا دقي ماون بمنستر جاتو زيناتا احنا يلنا لون زي امونغو ايرانن اسرائيل زغبر زلويو احنا ناي سلام كن كونينا نفتن زلنا دونالد ترامب كا سلام ناي سلام مراحيه كونز دلغلغل يزبل زلو اجي ابو وي اول نو تدروس تكونتات كلنا فليتنا لنا امريكا intelligence sharing planning at every level of سكينات ايد كم زلوا حر كل تي اسات تستقبلوا زل اسرائيل ناي امريكا يو بس قديفنا ازي كونتات زي تحوتي دي سعر مخانو فريتو دونالد ترامب امين له ناي ليبيا كويناس تبقى ساي تودن كل نجر كودا كم زي كلري ولا زي حجي نيرترا انتي ادفانتج فتره الله خون سبيشال ايرترا مزعج زخول بدوتات ناي ريجيم تشينج بلا بلا بديها اب حجي 2025 بس احنا لاب زلنا نا امريكا مخا بقربتنا نا اثيوبيا ونسمحلنا نريو سلازغنا زي كونتات روسون كينات كابساكت ناي مفررا كينات اب روسون كينات تولى زلو نيرترا مسنا عامتات تداليات لصنحت انت عينت بدو انت عينت ادلاتن كفتر الله يخل خون مخنياتو نفس وقت بدو بقمت قالوخا ادلات كم زلو مفلات يدلي ككم ادلاوات كان ككمتي مدرخونيو ስለዚህ ነዚያ በኸመም ራኻ ትድሮስ يغني اللي مچم حدا مجمريا خبلو زدلي እዚ جنرال ويسلي زبحال ابز حلفه بتدغاغامي سمعنا لنا حدا ناي امريكا جنراليو نعون بتعمي زغورو مون زدونصون حبريتا مسي وريرو اب بنتاغون ابز خدلو خم نذكرو مالتي بزح غزي رينا يلنا أبوشت حمشت عمت شوعات هاجرات ناي سرعات لوتتات ككايدلن وطن وزيلو إلو يجلس نيرو سحلفه زي ناي سرعات ناي مقيار وي حبرة سبات ناي مهمش مدب بناي أمريكا جنرالات وي نايتو هوكس بحال كقرب تفتي نمبر بمسرتو أبزح واناتون كمستقلسة ناي زي ناي إسرائيل حيلي طرف حيلو وشتتي ሕብረተሰብ ወይ መንግስቲ ወይ ፖለቲከኛታት ናይ እስራኤል ከም ውጥን ኣቕሪቦም ዝነበሩ ምዃኑ ክንዝክር ዘድልየና መስለኒ እዚ ንሕጂ ኣብ ዝተፈላለየ እዋናት ንኢራን ምህራም ተፈቲኑ እዩ ኩለን እዚአን ክልተን ሃገራት ኣብቲ ዞባቲ ከም ዞባውያን ሓይልታት ናተን ሓይሊ ናተን ጽልዋ ናተን ክዕቅባ ክፍትና ጸኒሐን እየን እዚ ተደናጉዩ ድጸንሐ እዚ ኩናት ክውላዕ እንድሕር ኮይኑ ብሓቂ ናብ ከምኡ ገጹ ናብ ሰፊሕ ክነው መጥቃዕቲ ናብ ሰፊሕ ኩናት ክኸይድ እንድሕር ኮይኑ ተደናጉዩ ድጸንሐ ውጥን ናይ ስርዓት ነታንያሁ ወይ ናቶም ንሱ ዝውክሎም ኣካላት ናይ እስራኤል ኮይኑ ይስምዓኒ እዚ ተደናጉየ ኩናት እዩ ከም ዝረአናዮ መወዳእታ ስርዓት ናይ ወይ መንግስቲ ናይ እዚ ናይ ሶርያ ወዲቁ ከተማዊቱ ከላኸል ጸኒሑ መወዳእታ ዘይኮነሉ እዋን ከይዱ ሊብያ ጠቂስካ ጸኒሕካ ካልኦት ሃገራት ናይ ሱዳን ኩነታት ናይ ካልኦት ክንከታተሎ ድጸናሕና ኢና ስለዚ ሓደ ክበሃል ዘለዎ ኮይኑ ይስምዓኒ መቐጸልታ ወይ ተደናግዩ ጸንሐ ውጥን ኮይኑ ይስምዓኒ ኣብዚ ጉዳይ ድማ እቲ ዓንዳሪ ስጉምትታት ዝወስድ ዘሎ ናይ እስራኤል መንግስቲ እዩ
ናይ ኣብ ፍልስጤም ኣብ ጋዛ ኣብ ገለ ንሪኦ ዘለና ኣዝዩ ኣሰቃቂ ኣብዚ ዘመንና ኣብዚ መዋእልና ክኸውን ዘይግብኦ ህልቂት ናይ ደቂ ሰብ ክንየው ዝኾነ ዓሌት ክንየው ዝኾነ ሃገራትን ፖለቲካን ሰብኣዊ በደል ብፍላይ ተበዲልና ብዝብሉ ኣይሁዳውያን ኣብ ዓለም ከም ዝበደል ወሪድና ብዝብሉ ከምዚ ዓይነት ክረአ እንከሎ ካብቲ ዘተዓዛዝብ እዩ ምናልባት ቅድሚ ኣርእስተይ ምምላሰይ እዚ ናይ ዩክሬን ይኹን ናይ ጋዛ ኩነታት እንታይ እዩ ዕርቃን ናይ ምዕራባዊ ደንቤ ዘውፅአ እዩ ነዚ ምዕራባዊ ደንቤ ዲሞክራሲ ሰብኣዊ መሰላት ገለ ዝብል ናቶም ፅውፅዋያት ክንሰምዑ ፀናሕና ከም ተሓለቕቲ ክቐርብዎ ፀንሑ ብሓቂ ርኢና ዕርቃኖም ኣውፂዎም ከም ዘሎ መወዳእታ ረብሓ ድማ ረብሓ ብረብሑ ናይ ሰብ ፍሉይ ረብሓን ምዃኑ ርኢና ኣለና ማለት እዩ ከም ንእሽተይ ከም መእተዊ ማለታት ኣክፋ ሓቢለ ክሪኦ ደልየ ንኤርትራ እንታይ ፅልዋ ኣብ ኤርትራ ኣብ ዞባና ንሕና መሰረታዊ ናይ ኤርትራ ኣዕኑድ ኣብ ዞባዊ ፖሊሲ ኣብ ዞባዊ ዝምድናታት ሓደ ውዱን ዝኾነ ባላንስ ዘለዎ ጎደቦ እዩ ክበሃል ፀንሑ ሓይሊ ናይ ስዑድያ ኣቦትኡ ክህሉ ናይ ግብፂ ኣቦትኡ ክህሉ ነፍሲ ወከፍ ሃገርን ሕብረተሰብን ኣብቲ ቦታ ውዱን ዝኾነ ቦታን ፅልዋን ክህልዎ ዝብል እዩ ነይሩ እቲ ካልእ ድማ እዚ ርጉእ ጎረቤት ጎደቦ ናይ ሽርክነት ጎደቦ እዩ ቀፃሊ ክስራሓሉ ፀንሐ ኣብ ውሽጢ እዚ ኤርትራ ሓንቲ ናይ ኦፍኮርስ ንበይንኻ ደሴት ሰላም ኮይንካ ክትነብር ኣይትኽእልን ኢኻ ግን እቲ ረብሓ እንተለዎ እዚ ኩነታት እዚ ብዙሓት ክቐርብዎ ዝኽእሉ ሓደ ዱልዱል ሓይሊ ከም ዘሎ ርጉእ ሓይሊ ከም ዘሎ ስለ ዝተረጋገፀ ብቐፃሊ ነዚ ክሻምውልካ ክደልዩ ይኽእሉ ኮኑ ኣባኻ መፂኦም ምናልባት ከምዚ ዝጠቐስኩሞ ንስኹም እውን ዘን ቁጠባዊ ዞባ እዩ ኣገዳሲ መስመር ማያት እዩ እቲ ውሑስ ዝኾነ ቦታ ድማ ብመስመር ማይ ወይ ማያዊ ክሊ ኤርትራ ናይ ምሕላፍ ኩነታት ክመፅእ ክእል እዩ እዚ ከምኡ እውን ኣብቲ ፖለቲካዊ ፀጥታዊ ኩነታት ንኤርትራ ከም ሓንቲ ኣትራክቲቭ ወይ ሓንቲ መሻርክቲ ጌርካ ብየማን ብፀጋም ናይ ምቕራብ ዕድላት ክህልዎ ይኽእል እዩ ኣጠቓላሊ ግን ንሕና ውሽጢ ንደልዮ ዘለና ርጉእ ጎደቦ እዚ ዞባ ቀይሕ ባሕርን ኣጠቓላሊ እዚ ዞባ እዚ ሬጅን እዚ ኣብ ሰላም ክኸይድ እሞ ካብ ሰላም ተረባሕቲ ክንከውን እቲ ቀፃሊ ድልየት ዕላማ ኣብ ከምዚ ሕንፍሽፍሽ ብሓቂ ልምዓት ከተረጋግፅ ንብዙሕ ረቋሒታት ማለት እዩ ቀሊልካ እውን ኣብኡ ኢንሹራንስ ይድይብ መራኽብ ብኡ ኸዳ ይፅገማ ኩሉ ካልእ ዝሓለፍናዮ 20-30 ዓመታት እንታይ ዓይነት በሰላታት ኣብ ልምዓትን ኣብ ምዕባለን ከኸትል ፀኒሕብቲ ዞባ ንሪኦ ስለ ዘለና ዕድላት ክህልዎ ክእል ይኸውን ግን በዳኢ ኩነታት እዩ ስለዚ ስዕት ቂሸት ምባል እዩ ዘድሊ ቴንክ ዩ ቴድሮስ ፅቡቅ ዝኾነ ታሪካዊ መሰረት እውን ሂብካና ሕጂ ንመለስ ናብቲ ዞባና ፅንሒልና ክንሪኦ ስለ ዝኾና እስከቲ ቀንዲ ኣርእስትና እውን ፅምዶ ስለ ዝኾነ ምናልባት ኣብ ብኩነታት ናይ ፅምዶ ክንሪኦ ከለና ለንቅነ ብዛዕባ ፅንሒለ እውን ከርየ ሓደ ቪድዮ ፅምዶ ዝብል ካብ ሓሳብ ኪኖ ሚድያ ኪኖ ገለ ናብ ህዝቢ ወሪዱ ህዝቢ ንህዝቢ ስምዒታትካ ብዘተናኽፍ መንገዲ ብሓደ ክፃወት ክስዕስዕ ክድሰት ርኢና ኣለና እዚ ድማ ምናልባት እቲ ፅምዶ ዝነበሮ ወላ እውን ነቲ ፅምዶ ዝቃወም ዝነበረ ሰብ ቁሩብ ነታ ኣረኣእያ ናቱ ንከምዚ ዓይነት ስምዒት ክትዲስካስ ኣንፃሩ ንክትሰርሕ እውን ክብድ ዝበለሉ ደረጃታት እዩ ዝመፅእ ዘሎ ስለዚ እቲ መንግስቲ ብወገን ኤርትራ ይኹን ብወገን ኣብ ትግራይ ዘሎ ነቲ ዘሎ ፅምዶ ክንምንታይ ሲሪየስሊ ሒዞሞ ዘለዉ ኮይኑ ይስማዓካ ዳንኤል ማለት ኣይኖ ብድሕሪ መጋረጃ ድፊት ከም ዘሎ ግን ፎርማሊ ወይ እውን ኦፊሻሊ ክደፍእዎ ከም ዘይፍትኑ ወይ እውን ክኸውን ከም ዘይድለ እዮም ዝገብሩ ዘለዉ ግን እዚ ንሪኦ ዘለና ቀፃሊ መዓልታዊ ንጥፈታት ፕሮግረስ ናይቲ ፅምዶ ከመይ ትሪኦ ኣለካ ጀነራሊ እንታይ መፍትሒ ከየምፅእ ኸውን ትብሎ ምስቲ ኣብ ዞባና ዘሎ ፀገማት ኣብ ግምት ኢኻ
بفلاي بس ኢትዮጵያን ኤርትራን ዝግበር ዘሎ ኩነታት ማለት እዋ ካብ መጀመርያ እታ ፅምዶ ክትብል ከላሲ ሕጂ ሓደ ሓድሽ ምዕራፍ ክንኣቱ ኣለና ሽርክነት ፕራግማቲክ ዝኾነ ሽርክነት ኣብ ክውንነት ዘለዎ ዝተመርኮሰ ክንገብር ኢና ክበሃል ከሎ ተቐዳማይ ንራርለ እምበር ሽርክነት ኣብ መሪሕነት ሕወሓትን መንግስቲ ኤርትራን ኣብ ሓይልታት ምክልኻል ኤርትራን ናይ ትግራይ TDF-ን ገለ ክበሃል ፀኒሑ ማለት እዩ ኣብኡ ትተክሉ ዳኒ ምናልባት ነዚያ እንተ ደይ ሰሚዕኩማ ሓንሳብ ከስማዓኩም ብሓቂ ደስ ተብል ስለ ዝኾነት ኣነ ክሰምዓውን ደስ ስለትብል ንስምዑዋ እሞ ቀጽልዳኒ ኣነ እኳ ብዙ ግዜ እንደርያ እታ ቪድዮ ግን ኣዝያ ደስ ትብለኒ ቪድዮ ያ ብሓቂ ኣነ ከዓ ነዚኣ ንካልእ ተመሳሳሊ ቪድዮ ኣብዚ ሳለስቲ ክርኢ ድቐነና ኣሎሲ እንታይ ድብል ሓሳብ ደጊሙ ደጋጊሙ መፀኒ ኣሎ መን ይኸፈልዎም ነይሩ ንሓንሳእ እኮ ክልቴና ክንበኣስ ከለናስ ከምዚ ማዕረድ ብፅሓካ ነቲ ጉዳይ ኣይነው ናብ ድሕሪት ክንምለስ ኣይንደልን መገዲ ሰላም ገለ ባህል ኣሎ ግን ብፍላጥ ማለሲ ብሃንደበት ተዓንቂፍካ ተፈላለየ ኣይኮነን ካብ ናፅነት ኤርትራ ደይተዋሕጠሎም ጀሚርካ እቲ ድሓር ደምፂ ኩነታት ምስ መፀ ምናዳ ድሓር ዋላት ናይ 98 ሽግራት ምፃእ ናይ ዶብ ሕቶ ገለ እሱሲ ተው ተገደደ ክሳብ ድሕሪ 2 ዓመት 2000 ፍታሕ ድኽእል ነገር ነይሩ ስለዚ ኣብ መንጎ 2000ን ክሳብ ዛ መዓልቲ ደላ 15 ዓመትንሲ ኣይ ሰላም ኣይ ውግእ ዝዓይነቱ መገዲ ሒዝካ ንኤርትራ ምእንቲ ከተውድቓ ዝተገብረ ስጉምቲ ዝተገብረ ህልኽ ኣብ ዝብፅሕ ኣሎ ማለት እዩ ሕጂ ከምዚ ድርቂ ነይሩ ጥሜት ነይሩ ሕጂ ማይ ወቂዑ በቃ ተመስገን ኢሎም እንቋ ሓለፈሎም ትበሃል ነገር ኣይኮነን ስርሐ ኢልካ ተገበረ እዩ ብመዓልትታት ክንቆፅሮ ከለና ዳርጋ 10,000 መዓልትታት እዩ ድመፅእ ኣሎ ስለዚ መዓልቲ ሓደ ሰብ ሓደ መራሒ ክውስን ኣለዎ ትቐፅል ከማ ኢላ ሕጂ ኦፍኮርስ ኤርትራውያን ኢና ናይ ኤርትራ ነገር ስለ ዝምልከተና ስለ ዝስማዓና ናይ ኤርትራ ፅቡቅ ኣላ ንምባል ቀሊል እዩ ግን እቲ ሓቂ ብኢትዮጵያ ድመፀ እዚ ህዝብታት እዚ ንምሉእ ኢትዮጵያ ህዝቢ ኣኪብካ መፂኻ እዚኦም ሻዕብያ እዮም እዚኦም ፀላእትኹም እንዳበልካ ክግበር ፀንሐይ ማለት እዩ ፋይናል ኩነታት ኣምፅእዎ ኣሎ ይገድስኒ እዩ ንምንታይ በይናይ ከም ድመፃና ከምዚ ናይ ስኽራን ኣይኮነን ሕጂ ከምዚ ዝኩሉ 20 ዓመት ከም ድሓለፈ ጌርካ ምቕማጥ ኣይኮነን ግን ካብዚ ሓደ ክድመሃሮ ዝግባአና ሲ ቀሊል እዩ ነዚ ህዝቢ ኣብ ቀዳምነት እቲኻ እንተዳ ጌርካ ቀሊል እዩ ግን እቲ ተገበረ ጌጋታት ብዙሕ ስለ ዝነበረ ማለት እዩ ድኾነ ኮይኑ ግን ኣብታ ፅምዶ ንመለስ ፅምዶ ከም ትብሎ ድፈተንኩ ናይ ስትራቴጂካዊ ናይ ውድብ ናይ ሰራዊት ፅምዶ ናይ ተኣቢ ክገብሮ ድፍትን ዘሎ እውን ከሎ ጌና በቃ ከይፈተኖ ከሎ ከምዘይፍትና ምግባር ተገብረ ናይ ብሓቂ ብልሕት ተሓወሶ እሞ ከዓ ቅድም ኣባይታ ምስ ተገብረ ድሓሪና ጎስጓስን ገለን ጌርካ እስክትህሰብካ ክርድኦ ምእንቲ ነቃልሖ ዘለና ማለት እዩ ስለዚ ነዚ ስትራቴጂ ትመረፁ ናይ ብሓቂ በላሕቲ ሰባትን ሰላም ዘምፅእ ምዃኖም ስለትገብሩ ብመናዳቶም ኤርትራውያን መራሕትና ዘኹርዒ ማለት እዩ ግን እቲ ሕጂ ፅምዶ ስትራቴጂካዊ ምሕዝነት ዘይኮነት ውፅኢት ፅምዶ ሽዑታ ኣብዛ ትብላ ዘለካ ማለት እዩ መን እሞ ነዚ ንፃሩ ክኸውን ፅምዶ ሰላም እዩ ኢንፋክት መጀመርያ ፅምዶ ክንብል ከለናስ ነታ ሰላም ከመ ናይ ተሓዛኒና ነርና ማለት እዩ
أجخاء أفتا كبد بلت دحريات غير مالتيو صمدو سلام in fact وتصيد صمدو سلامي ديفيدند ناتينا نرد لنا مالتيو وتصيد سلام كتخيخ انت يخون عباله وتصيد سلام بزح نجار وتصيد سلام مالت توحده ولا سالسي أكال مسيو نزه هزبي يواقعيو يطقعيو قال الأمبر نحد حدقن نحنا أي دباس يبلنا عادة قداي دباس ولا حنت يبلنا قالوا تقاموا لنا هاي نفكر نزبل انت دابتسحو بطعم عاب معبالي قن زبال كله زوبانا زوبا خنبل كلنا نتي هورن في أفريقيا وين ኢትዮጵያ ኤርትራ ታሪክ ኮንጎስ ዋላ ነዚ ኤርትራ ትግራይ ዘሎ ብዙሕ ዕሽነት ተፈጸመሉ ዝሓለፈ 150 200 ዓመት እዩ ስለዚ ተስፋ ኣሎ ትሕዝነካ ትግዳይ ዜና ዴታት ባዕለን ከይደን ዋላ እንተ ተዋጋ ደቀን ንክርዳእ ደቅ ሕሊፈን ዘበናት ማለት እዩ ኩለን ተሓቲትካየን ተሓደ ወፊሩሎ ተሓደ ተሰዊ ተሓደ ከእንድዕ መለሰን ዝኸውን ተሓደ ደሃየብሉን ተሓደ ተሰዲዱ ተሓደ ጥሒሉ ወረአን ኮይኑ ጸኒሕ ማለት እዩ እጂ حق حدا عبي دحلفه probably ولا دحر ناصنت ኤርትራ ጥራሕ ደይኮነስ ولا قرب ناصنت ኤርትራ ውን ንዘመናት ንድሕር ተመሊስካ ድድምሰሰሉ ኣብ ሓድሽ ነገር ንበፅሓሉ ኮይኑ ስማዓካ regardless ናይ ኢትዮጵያ ናበይ ክኸይድ ታክቲካል ናይ ኣበይ ሎም መዓልቲ ከም ዝገብር ፅባሕ ከም ዝኸፈራርሓና ኢል ولا ኪኖ ሓሊፉሲ ኣብ ጥልቕ ዝበለ ሰላም ዘበግስ ተኽሎታት ኣለ ሓፃርያ ዘበግስ ኣበጋግሳ እዚኣ ግን እዞም حدش ولدو زم حجد مصر الله مراحتي ذا سلام زي قديمة متقال نجارم كلاي تجرمه بزح تسفى الله مالتي جن كم إيرترا كم ولا بوليستات ناي منجس إيرتراس كابتن أبزيجي قال له إزي خير ما له إلنا عاولنا نقاوم سبات كي تعرف أبزاو قداي أتحزن إذا دوب كتجمر كسبزالهم معلتي أنت جيجا خمان الله يبلني كابتي 9 ولا قدم 9 مونتن دلو 9 التخونتات كلا خيت مص تجبر فتنه فدحريو نتي سلام مقبال نتنا الجيرس اجريمنت مقبال اب حقاو مقدتات مخال مرتعوتات امصيخا مغبار ن 10 عمد زخون عقل غيركا صنيحكا ولا سراويت ኢትዮጵያ اب لولاو مريتنا كله تصبيخا الجون زقبر دلو وحلنت تحوسو ناي بحيت خم إيرتراوي زهرع مقدي دلو إذا عاب كريديتون من إيرتراينا خنا باب الساعات زي ناتي إيرترايا هجر إيرترايا نزغة تكبر تخيل إيرترايا ريسك وسيلاون نز سلام زق قدام النت هو دلامه لازم له قبره thank you داني تام تبق منالبات سيراك مثلا next سيراكدي ولا تدروس one of you anyway انتي قبل دليت نريو زلنا حنت حطلا بزح غزي تملالس ابت بوتاتي دارغا كساب حجون بفلاي بوغن تግራይ وغن ኤርትራውን እቲ ግለሰባት ተቃውሞ ክትብለይ ትኽእልኒ ግለሰባት ዝብልዎ ነገር ተሎም ሓደ ዓቢ ስጋት ንኤርትራ ከስግዝ ዝኽእል እንኮላይ ንተጋሩ ከስግዝ ዝኽእል ስለ ዘሎ እዩ ትፅምዶ ብሸበድበድ ዝግበር ዘሎ ተብተቢልካ ነፍስኻ ንምድሓን እቶም ክልቲኦም ህወሓት ካብ ፖለቲካ ንኸይወፅእ ዝኸዶ ዘሎ ጉያ ዝተሓወሰ እዩ ወገን ኤርትራውን መንግስቲ ኤርትራ ብኩሉ መገናት ንዝመፁ ዘሎ ተፃቦታትን ፈተናታትን ንምምካት ከኽእሎ ዝኽእል ዝገብሮ ዘሎ ስልታዊ እምበር ብዘላቕነት ወይ እውን ስትራቴጂካሊ ንነዊሕ ዝጠመተ ዕላማ ዘለዎ ፅምዶ ኣይኮነን ዝብል ኣዘራርባ ዳርጋ ወላ እኳ እቲ ናይ ህዝቢ ፅምዶ ቀስ ብቐስ ከህስሶ ዝኽእል እንተኾነ ዳርጋ በቲ ፖለቲካል ኤሊት ናይ ኣብዪ ኣሕመድ ዘሎ ብፍላይ ስትሮንግሊ ፑሽ ዝገብርዎ ዘሎ እዩ ዋላ ካብቲ ናይ ኤርትራ ወገን እውን ደንበ ተቃውሞ ዘሎ ሰብ ዝጥቀመላ ስነ መጎት እያ ከመይ ትሪያ እዚኣ ምስ እቲ ፅምዶ ምስ ታሪኻዊ ኣካይዳ ናይ መንግስቲ ኤርትራ እውን ኣብ ግምት እቲ ኸሲረክ ሓደ እቲ ከምኡታት ትበሃል እንድዩ ንዓና ከም ሃገር መጠን ኣብ 1994 እቲ ሃገራዊ ቻርተር ኤርትራ ተፃሒፉ ወፂኡ ቅድሚኡ ዝስራሓሉ ዝነበረ እዩ ካብተን 6 ዓንዲ ዘሎ ኣብቲ ሃገራዊ ቻርተር እታ ሓንቲ ዞባውን ኣህጉራውን ምትሕግጋዝ እያ ትብል ሕጂ እቲ ምትሕግጋዝ እንታይ ማለት እዩ ፅምዶን ኪዳንን
يدسم صمدت قدامي درجة نحنا بحجي كنا حدش نقدر يكون بجزء ثورة مس تفعل عليه حيلتاتنا إثيوبيا بقال عينة ملكعات صمدوتات نيرنا كسبنا صنت مصح دحري تي صمدو كمتز له أيكدن بخنياتو عدان سخران ناي حسابات أب إثيوبيا معبيلو أب خيناتاتنا أب تنايتي سعين شمونتن كلتشه بدحريو أب زناي كلتشه عصر شمونتن صمدو يكو تجيرو مس فدرال سرعات أب إثيوبيا زلو صمدو تجيرو تي صمدو ناتنا نوحي صمتينيرو نوحي خاني أميجر رشا سلامن رقاتنا بتخبابي هانيستا معبالة من الرقات سينيرو الساون هاي تردوان أبكينات آتيم دحري بدحريو حجها أب خالد صمدونا مرحلنا حجة صمدونا عنا استراتيجيكا ومرجعي خالوت أكالات كم تكتيك خريوه اليوم نحنا جن استراتيجيكا ومرجعي مالت كأني كل جزء فتينا من تاينا هم نقول فتينا سألينا مزنقروا بتهاجراتنا هنبر سأزي تي حنت خد قبرات دلي أبتي صمدو أبتن هاجرات نفسخ الدخل روهم حد الدخل سرعات نختمز تحاور كتقول كم تزيلو سلام كن ركبين هذه النبت خبابي نحنا سلام كنا زي دست سلامينا كله صبون دي دن أخيرا كان نوع يترفدو ناي هاجرنا سكر بحر خدناون ناي يمن كسب كندي يصلون ناخل كن زرارب صنعنا سيدي استراتيجي كاوم رجعنا عنا توم حاجز ديليا إيرترا قال زبلو يوهاتي انتا خمسة بايتا شري سمدي فلتيم نحنا كو أب 98 كل تشعكو تزحيلت زنبرت إثيوبيا وجينا تواجينا مكيتنا سعرنا زوجنا هزبنا سيدي نمتايو خدلنا أنا يزخونه يكون أكل حاجز مخابز مدرغزي إذا إثيوبيا تبهال هاجر الله دي إعلان تبهالت سيدي تم كموز حسبو if anything كابز أمرو زيادة ربحتي هزب تجرايو مخنياتو هزب تجراي نحنا سلزلنا تي فدرال منقسي أيدو فرومون غوني مثلا عند حتى يقوم قل قدم حج انتاهم زقات من فلتنا كل تشحن إسران كلتن سيزي نحنا أب يترفتو مسحنتي مزاي إثيوبيا مسكلته حالتات أب تزوبانا زلوا نايمو وقع من دفن نايمو قوار هاجرنا عقم زلون دينا بخوم عينت أيكونا نتمت من انت سلامن بلسقنا عن الناينا بزي صمدو خالت بمسيهم كوتم قالوا كفالتنا إثيوبيا ونكو خاطوهم مخنياتو أمي رشا سلام كنركم دحر خوينا بمولو إثيوبيا زبهال دولو هاجر بخمينا ملك عزق البزي قدس سلام كله خلالو سيزي بهم عين ترى يحايش مثلا مخنياتو زم حدا فريحهم دو قال انتي زارو خمسة لو يفلتني ويكا نافلوتو زي عين السواتهم بس بوقنا سكفيلن تقند ديليت سلامن معبالن تراي thank you تام تبغ سيراك next هتو صمدك نبل كلنا إيرتران تجراين يوم صمد زلوا إذا مالد ما تجراي كسب حجي أكل ناي إثيوبيا أبي أحمد ما clearly نتي صمدوز بحال كم سقعتي زريو زلوا مخنياتو أتي بس إيرترا صمد زلوا حيله هو حتى هنا بس أبي أحمد أبت سيم قص ويون أب حدا عينت مرقت زلوا يكون ويون زردارو زلوا حيلتات يكونون سترا دي يكون دما تمجمع معنا بوليتيكا تجرايون نفسه زخاله أجمع زفتري كنبل نخلينا سلزي متأن تصمدو نحيا لزخده أنا هزب ركبات كل عيني سراويت وين أبقى يراقبوا خمسة لون رلنا كل عيني بوليتيكاوين ما راح تركبات أبقى انتقاتي مو الزنا قرات الزنا أبي نبي قص يدفع خون تبل تدرس زيوم هزب زيوم ناب سلام كيدوميم بقى كبر زخلي اللندي كبل ويس نتيك قبرو زحسب ويس زهق انزلو نجر كالتيف نخو قبرو كدفع فوق يخل بخالاي قصد ما محبر سب علم
نزي ኣብ መንጎ ህዝቢ ዝግበር ዘሎ ብኸመይ ክትርጉምዎ ይኽእሉ ጽቡቕ ነገር እዩ ዝግበር ዘሎ I mean if you care about peace ሰላምን ርጋትን ናይ ዞባ ብላብላ ንቓላት እኳ ወቓቒትካ ናይ ምጥቃም ክእለት ኣሎ እንዲ ግን እቲ ሰላም ክግበር ከሎ ግን ስቃት እዩ ዝፍጠር ስለዚ ስቃት ኮይኑ ዝስምዖ ሓይሊ ኣሎ ለንቀነ ድማ እቲ ኣምባሳደር ናይ ኣሜሪካ I don't know እንታይ ይህውፅ ኣሎ ቀጻሊ መግለፂታት ደውፅእ ዘሎ ኣብቲ ኢትዮጵያ ልክዕ ከምቲ ኣቢ በቲ ሓደ ይዛረብ ጀነራሎም በቲ ሓደ ይዛረብ ፎሬን ኣፌርስ በቲ ይዛረብ ነናቶም ማይክሮፎናት እዩ ዘለዎም ሕጂ እዚ ሕጂ ዝኽየድ ዘሎሲ let's say ሰለስተ ወርሒ ካብ ሕጂ ኣበየናይ ቦታ የብፅሐና ኸውን ትብል መቸም መጻኢ ክትንበብ ኩሉ ሻዕ ከቢድ እዩ ንኣቢ ናብቲ ህጉሙ መሊሱ ይደፋፍኦ ዝኸውን ወይ ይገትኦ ዝብል ክልቲኡ ከም ተኽእሎ ዘለዎ መስለኒ ብመሰረቱ ኣቢ ናይ ዕግርግርን ናይ ኩናትን ኣጀንዳ ሒዙ እዩ ተበጊሱ እዚ ኣጀንዳ እዚ ናቱ ድዩ ናይቶም ለኣኽቱ ኩሉ ሻዕ ብድሕሪት መን ኣሎ ኢልካ እውን ክትሓስብ ስለ ዘለካ ነዛ ኣጀንዳ እዚ እንተሰሊጥዎ ከተግብረሉ ዝኽእል ዕድላት ክፍትሽ እዚ ዘሎ ናይ ሰላም ናይ ጽምዶ ሓይሊ ህዝቢ መሰረቱ እናተዓወተሉ ኣብ ዝመፀሉ ናቱ ደስፐሬሽን ክዓርግ ይኽእል እዩ ኣብ ደስፐሬት ኣክት ክኸይድ ይኽእል እዩ ብኡ መንፅር ድማ እዚ ናይ ጽምዶ ሓይሊ ናይ ትግራይ ናይ ኤርትራ ጥራይ ኣይኮነን ኣብዚ ብዝተፈላለየ እዋን ምስ ህዝቢ ዝተፈላለዩ ኣካላት ህዝቢ ኢትዮጵያ ምስ ኩሉ ካብ ኦሮሞ ጀሚርካ ናይ ኣምሓራ ናይ ዓፈር ናይቶም ዝተፈላለዩ ኣህዛብ ኢትዮጵያ ብዝሓለፈ ታሪኽና ቀጻሊ ንሰላምን ሽርክነትን ክንጸምድ ነባሪ ናይ ኤርትራ መግለፂ እዩ ኤርትራ ኣብቲ ሃገራዊ ቃልሳ ይኹን ኣብ ድሕሪ ናጽነት ኤርትራ ዝተኸደ ጉዕዞ ቀጻሊ ንሽርክነት ዘሚርና ንሰላም ክንዝምር ኢና ጸኒሕና ምናልባት ክንየውቲ ደቡባዊ ዘሎ ሕንጻጽ መሻርክቲ ስኢናሉ ጸናሕና ጉዳይ ኮይኑ ይጸናሕ ስለዚ ኣቢ ክኸይድ ይኽእል እዩ ናብቲ ክዕንድረሉ ክጽለለሉ ዝጸንሐ ተልእኾ ማለት እዩ ስለዚ ገታኢ ክኸውን ይኽእል ዘይገታኢ ድሕሪ 3 ወርሒ ኣበይ ክኸውን እዩ ኢልካ ክትንበብ ምናልባት ኣጸጋሚ እዩ እቲ ሓደ እዚ ናይ ጽምዶ ሓይሊ ጠጠው ክብል ኣይኽእልኒ እቲ ወሳኒ ኣነ ኩሉ ሻዕ ወሳኒ ሓይሊ ድማኒ ኤርትራ ስለዝደኸመት ድዩ ካልእ ክበሃል ዝብሉ ወገናት እንተለዉ ኤርትራ ኩሉ ሻዕ ዕርፋ ምስ ኣጽኒዐት እያ ዕርፊ ኤርትራ ጽኑዕ እዩ ቀዳማይን ወሳንን ናትና ውሕስነት ሓይልና እዩ ኣብ ሓይልና ኣብ ርእስና ተመርኪስናን ሓይልና ደሪዕናን እንኸዶ ቃልሲ ዕርፍና ኣጽኒዕና እንኸዶ ቃልሲ ውሕስነትና ኣረጋጊጹሎ ዓወትና ስጋብ ሕጂ ዝኸድናዮ ናይ መኸተ መስርሕ ዓወቱ ኣብ ሓይልናን ኣብ ውሽጥናን ስለዝተኣማመና እዩ ስለዚ እዚ እቲ ቀዳማይ ድርዒ ኮይኑ ይስምዓኒ ካልኣይ እዚ ንብሎ ዘለና ንሕና ምናልባት ጽምዶ ሕጂ ነፍሲ ወከፍ እዋን ዕድል ክትመጽእ እንከላ ንሰላም ቀዳማይ ንሰላማዊ ጉዕዞ ሰላማዊ ናብራ ንሰላማዊ ሽርክነት ንናይ ልምዓት ሽርክነት ጻውዒትን ጻዕርን ዝገብር ኤርትራዊ ሓይሊ እዩ ሕጂ ስጋት ስለ ዝመፀካ ጸገማት ስለ ዘለካ ጥራይ ኣይኮነን ኩሉ ሻዕ ንሕና ን80 ዓመታት ኣብ ዕግርግርን ጸገማትን ጸኒሕና ኣለና ኣብ ቅድሚ ሕጂ መደባትካ ድራር እንታይ ትብል ነርካ ንሕና ንኸምዚ ዝተፈረድና ዲና ንኸምዚ ዲና ተረጊምና ኣብ ከምዚ ዲና ክንነብር ስለዚ ናይ ፍርህን ዘይፍርህን ጉዳይ ዘይኮነ ወይ ተጸጊምካ ዘይኮነ ሰላም ስትራቴጂካዊ ምርጫ እንተ ኮይኑ ኣብ ዝኾነ እዋን ኣብ ይሕመቕ ይጸብቕ ኣብ ዝኾነ እዋን ነቓዕ ንሰላም ነቓዕ ንሽርክነት ክትረክብ ከለኻ ዕድል ነቲ ዕድል ክትጥቀመሉ ነባሪ ንክኸውን እዚ ናይ ሽርክነትን ናይ ሰላምን ጉዕዞ ድማ ናይ ህዝቢ ክኸውን እንከሎ ህዝቢ ንህዝቢ ከምዚ ንሪኦ ዘለና ሕጂ ክጻመድ እንከሎ ክራኸብ እንከሎ ውሕስነቱ ይዓቢ ማለት እዩ ሙሉ ኣይከውን ይኽእል
ግን ውሕስነቱ ይዓቢ ስጋ ብሕጂ ህዛብ ኣይኮኑን ክህምሹ ፀንሑ ነቲ ኤርትራ ትደልዮ ኤርትራ ክፅውዑ ፀንሐት ቀፃሊ ንነባሪ ንርጉእ ጎደቦ ዝብል ፖሊሲ ናይ ኤርትራ ድሌት ናይ ኤርትራ ቃልሲ ናይ ኤርትራ መስዋእቲ ናይ ኤርትራ ንዕኡ ዝዳረግ ነባሩ ዝኾነ መሻርክቲ ስለ ድስኣን ፀንሐ እዩ በቲ ካልኣይ ወገን ማለት እዩ እዚ ኤሊታት ክንብሎም ንኽእል ድላይና ንብሎም ስለዚ ኣብይ ኣሕመድ ናቱ ስርዓት ኣብ ደስፐሬሽን ክቕፅል ክፍትል ይኽእል ይኸውን ለባም ክፃወት ሓያል ክፃወት ይኽእል ይኸውን እታ ኣብ ናይ ጠርሙዝ ገዛ ኮይኑ ክድርብዮ ዝፍትን ዘሎ እምኒ ምናልባት ኣበይ ክትዓልብ እያ ድሓር እንታይ ዋጋ ከምፅእ ይኽእል እዩ ንዕኡ ዘሕምቕ እምበር ንዓና ዘሕምቐና ኣይክኸውን ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ግን ከምቲ ዝተባህለ ን80 ዓመታት ንሕና ካብ ውሉድ ወለዶ ኣነ ዕጅስ ራብዓይ ወለዶ ወደይ ብዛዕባ ፀገማት ናይ ዞባ ይሰማዕ ኣሎ ራብዓይ ወለዶ ኮይኑ ኣሎ ካብ ኣቦሓጎይ ኣቦይ ኣነ ርኪበስ ወደይ እውን ድሮስ ኣብ ከለኹ ክኸልፈካ ፅቡቅ ጌርካ ክትምልሳ there is also ሓደ reflection ኤርትራ ዘድልያ ኮይኑ ዝስምዓኒ እውን 4 ዓመት ወይ 50 ዓመት ወሲድልና ኣሎ the same ruler after ruler መንግስቲ ድሕሪ መንግስቲ ኣብ ኢትዮጵያ ይመፅእ and then we pay the price ስለዚ ናይ ሓንትላ ናይ ኣልበርት አንስታይን ጠቕሲ if you do the same thing you should never expect different results ስለዚህ at some point see maybe it's us ክንብል ክንከል ኣለና ንሕና ንነፍስና ጥራይና ክንቋፀር ንኽእል እምበር ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ኣብ ሱዳን ዘሎ ኩነታት ኣብ ሶማሊያ ዘሎ ኩነታት this is beyond our control ምክንያቱ ሓደው ከምዚ ናትና ኣካይዳ ዘለዎም ሃገራት ኣይኮኑን እዚኦም ሃገራት እዚኣቶም ብመሰረቱ እዚኦም ሃገራት እዚኣቶም sorry ፍርዲ ኮነን ግን ክዕረዩ ዝኽእሉ ይኮኑ ኣሚን ኤርትራ ኢናፍ ሪሶርስ የብላ ነዞም ሰባት እዚኣቶም ክትዕርዮም ወይ ከዓ በናቂርካ ዕድልካ ንምግባር ትደይ ኮይኑ ኣትሊስት ኢትዮጵያ ሲ ክንደይ ግዜ እያ ኤርትራ ንሽርክነትን ንዞባዊ ኩነታትና ንፅበና በልና ክንፅበ ንኽእል ኣሚን ገለ ክፋል ናይቲ ሕብረተሰብና ዘለዎ ቁጥዐ ኣብዚ ስኻ ትብሎ ዘለኻ ዲፕሎማቲክ ላንጉጅ ዝገንፈለ እዩ ምክንያቱ ወለዶታት ዝቐፀለ ቃንዛ ኣና cannot forsage ኣብዚኣ ኮይነ ድማ ወደይ ኣብ ኤርትራ ወይ እውን መሳትወይ ወሊዶሞም ዘለው ደቆምሲ ሴፍ ዝኾነ ኢንቫይሮንመንት ንክዓብዩ ንክምዕብሉን መድረክ ኣለዎም ክብል ኣይክእልነ ኤግዛክትሊ እቲ ረጂም ኣብ 4 ኪሎ ዘሎ እናረኣኹ ከለኹ ስለዚ ንሳቶም they have no problem regime change ክንገብር ኢና ክንብንቁሮ ኢና በስመራ ዘሎ መንግስቲ ክብሉ they have no problem and the world doesn't give a shit actually so when are we going to ማእሲና ተንሲና ንሕና serious ዝኾነ conversation ክግበረሉ ዝኽእል እዚ ጉዳይ እዚ ስኢልካ እዚ ናይ ዲፕሎማሲ ቋንቋ ብሓደ ዘንብር ይወ ብኣፍካ ከምኡ ንብል ኢና መንግስቲ ግንሲ ኣነስ ናይ ብሓቂ እዚ ሕጂ ዘሎ መንግስቲ ኤርትራ ነዚ ኩነታት እዚ ኣረጋጊዎ እንተዘይከይዱ ናቱ ሌጋሲ ፅቡቅ ክኸውን ኣይኮነን ቢካዝ እዞም ሰባት እዚኣቶም ድሕሪ 34 ዓመት ናይ ናፅነትና ልኡላውነትና they still have the guts ትናቶም ዕንደራ ልኡላውነትና እውን ኣብ ምልክት ሕቶ ዝእትዩ ስለዚ ኤርትራ ሲ ማእስያ ኢናፍ is enough ዝበለ ስጉምቲ ክትወስደሉ ትኽእል ሰር ኮሊፈካ ግን ቢካዝ እቲ ልኡም ዝኾነ ወላ ንሰማዒውን ንምትግባርዩን ፅቡቅ ዝኾነ ዘረባሲ ወላ መንግስቲ ኤርትራ ከምኡ ዓይነት ዘረባን ኣካይዳን ስለዚ ኸይድ እዮም ኣዚፍ ኣብ ርእስና ሸይሸይ ዝበሉ ኮይኑ ዝስምዓና ኣነ እንዳሉ ዘርኡ ሓደ ኣነ የበል ዘይክእለኹን ኣነ የበል ኣነልካ ኸኣሎ ኣነ የበል ኣነልካ ኸኣሎ ወርሳይካ ኣነ የበል ኣነ ኸታልሞት ኣነ የበል ኣነ ሙሉ ሓሞት ኣነ የበል ኣርሓኹሉ ምሉ ደው ዝበለ ኣፅዒቡ መትገሩ ኣነ ዋልታ ዘይስገር ሓፁረይ በሎም ወዲ ኤረይ ኣነ የበል ኣነ ገላይ ሰናይ ኣነ የዘይትብለታ ዘይበሃሊ ብደገም ውሽጢ ምሑተ ቀዳሊ ኣነ እንተልካ ተፀገም ኣለዎ ምሽሎ ስኻ
حدنت كيعبي يقولون أبسا قوسم كمان بسا قويتا قبلي أنت قويتا فلان أنا تلك سيكون نتعنا زنق فتحي زغنعك خمقنا أنا يبن أنت الخصصنا قويتا قبلي أنت قويتا فلان أنا تلك أيكون نتعنا زنق فتحي زغنعك خمقنا أنا يبن أنت الخصصنا أنت إريتراوي سبب مرهاوي يبلون أبس قوزن كمان لسا أنا تلك لوني مع سكوي الوفا تفالين كان بخاب برد مفراسة سعر كايرم بخاب وشتين بدرجة حقنات كعبي أنا بتحقق أنت حد لبي كلنا كعبي يقولون أبسا قواسي كمان بسا أنت إريتراوي سبب مرهاوي يقولون أبسا قواسي كمان بسا قويتا قبلي أنت قويتا فلان أنا تلك سيكون نتعنا زنق فتحي زغنعك خمقنا أنا يبن أنت نخصصنا قويتا قبلي أنت قويتا فلان أنا تلك سيكون نتعنا زنق فتحي زغنعك خمقنا أنا يبن أنت نخصصنا أنت إريتراوي سبب مرهاوي يبلون أبسا قوزن كمان لسا